أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. बिल्कुल आस्था पढ़ने की कोशिश करो। मैं आपको दोबारा बताता हूँ। أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين. أرأيت الذي يكذب بالدين. فذلك الذي يدع اليتيم. فذلك الذي يدع اليتيم. आवाज़ को ना जब पढ़ने लगो ना ऐसे खींचा करो, ऐसे सांस को ना पढ़ते वक्त ना, उसके बाद थोड़ा थोड़ा छोड़ा करो, थोड़ा थोड़ा, क्योंकि जब आप एंड तक पहुंचोगे ना तो सांस खत्म हो जाता है। छोटे हो ना कि दोबारा करता हूँ। فذلك الذي يدع اليتيم. فذلك الذي يدع اليتيم. ولا يحض على طعام المسكين. ولا يحض على طعام المسكين. فويل للمصلين. فويل للمصلين. खींचा करो सांस खींचते ऐसे। فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون. فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون. الذين هم يراءون. الذين هم يراءون. ويمنعون الماعون. ويمنعون الماعون. صدق الله العظيم. صدق الله